ரூபாய்க்கு நன் பலோச்சி, பலோச்சி ஆனனா தஸ்தா. ரூபாய்க்கு நன் பலோச்சி ஆனனா தஸ்தா. ரூபாய்க்கு நன் பலோச்சி பலோச்சி ரவேதகே ரோச்சா தாஹின் பலோச்சிஸ்தான் மாலுக்கா ملک تہا تو ملک ڈن ہر کجا ہستا ہے رات بعد گشا پشدرو وشال بادا و فرهنگ بلوچ در مورد معیار جلی بلوچ توضیح بده. معیار جلی چی یا بوشن بلوچ معیار جلی بلوچ چکنا که بلوچ ہوتی مثلا سر داتا یعنی سکے ہوتی کوشارین تا ہوتی معیار یعنی ہمارا کسی کائی برا اتا گو معیار اتا گوڑا آہی ಮಸ್ತೋತಿ ಸರಿ ಆತಾವತ್ತು ಹೂಲಿ ಗೊತ್ತಿಲ್ಲ ಅಯ್ಯ ತಾವನ ವಾರ್ತಾನೆ ನೆಕ್ಸ್ಟ್ಗೆ ಅಯ್ಯ ತಾವನ ಖುಷ್ ಬಿತ್ತಕ್ಕೆ ಮಸ್ನ ಚಿಟ್ಟಿ ಬಿತ್ತಕ್ಕೆ ಮಯಾರಾಮಿ ಖಾತ್ರ ಬಲ್ಕಿ ಹಂಚಿ ತಾವಾನಿ ಕಷ್ಟಕ್ಕೆ ಹೆಚ್ ಕೌಮಿ ತುಪ್ಪಿ ಚೀಸಿ ಗೆಂದ ಜ್ಞಾನಿತ್ತ ಬಾದ ಈ ಮಯಾರ್ ಜಾಲಿ ಥೈ ನಜರ್ ಮನೋನೆ ಉಸದ್ವಾರ್ چین چو هنی مانتا یه فرهنگ و یه نمتال گجران روشن نسل جدید حالا بلوچی نسل جدید ایشی رسیه نبی که میار جلی جز فرهنگ بیتا بلوچی یه کار ما چه کاری با انجام بدیم ما بلوچی ای هنی تو گوشت کنه جاگ جاگ بلکی گندر بیبی بلی با کمرنگ من حیالا چو سیا که بلوچان چو دنیا دولا چو دیما چو تا مدرن بیتا لی آب کسرگیں وحدیگیں ہما چیزیں باہر اتنا بلوچے یا شتا گاں کم منتا بلنے سے باس تو ہمی گشت کنے تو لاہ کے قومہ چھے مانگا تک ماں بہترین ہی بابتا پر آئی ہم اسنا یکی کتی میار دی آئی خاطرہ چار اگر کوتی دونا رت نہ کان واتی جانا دات نہ کان بلے چار دپ جت کان حقی حبری پت کان ہنچو کے بلوچے مستم سی کے حبر حقی مکان لٹا بات گاتی بارنا درست دیکھیں دوشی کی چیزی اگر ہاں بولا ما دو درو بیدے کے باوتا چیزی گوشت کنا تو مرو چی گی اگر دو درو بیدے کے باوتا ما گاپ دیگے نا بر دو درو بیدے کانا میں جسان کچھ دوشا کئی یہ وہ کئی نا یہ ہستا بلے یہ نیا وہ دو درو بیدے کے تو باپ چی ہستا مسا میں موسی تین کارو روزگار کہا ہم تو گندے دو درو بیدے رنگ وانے میں زبانی میں حتیٰ کہ مردم گوشت نہ لاتے میں سنگا دیدار کر رہا ہے کہ ناچ ناچ میں گو رہا ہوں کوپگو رنگے ناچ بیت رہا ہے یا کہ بچاپی بیتا ہے یہ میں دودھ رو بیدر بیتا ہے سنگا ہنی لاتے سنسے دیدار دیل بلے ماں آج مننے کے میں پرنگ بیتا چیر دیکھے کاؤں میں انتوں کا ہستا ماں ہوا دنیا ہے تو کہا اچھے مردم نے کہا دیکھا انسان انڈو رہا انسان ہے بلے میں دو چیزوں کی کم کے فرق ہیں مثلا میں اگر موسیقی رنگ ہیں کم کے فرق ہیں حالانکہ موسیقی زبان دنیا ہے وہ زبان ہے کہ جو موسیقی زبان دنیا ہے گپ کی جانے کی حاصل ہوں ہر کسی زبان بھی چک ہر زبان ہے جو موسیقی مردمان دوست بھی ہندی بھی بھی یا کہ فرانسیسی بھی بھی یا کہ بلوچی بھی بھی یا پلن ایرانی بھی بھی ہر چیز بھی بھی مردمان موسیقی دوست بھی ہر زبان ہے بھی بعد برای زبان بلوچی و سلوار چین چو دارک بیتا و چین چو پشت کپا کنم با چه زبان بلوچی چه نیازی های زبان بلوچی تذیز بیتا و چه زبان بلوچی زبان هنگ کپ کم چکو تو وقت کو مثلا وقت وانه نگوی نه ایسے که بلے پیش تشتی که وانه نگوی آئی باس مثلا کتاب کی اتنا گوی حسن تو مثلا پاکستان ہو یا سید ریفرنس ہیں سید کتاب جا ہو دا پاکستان کراچی یا محلی رہ جائے کتاب جائے کیا ہو دا بلوچی اسا کورس سے کتاب ارکانا گیتے گا